السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، سیکٹر C۔ ناظرین، 1 بجی کے تقریباً 19 منٹ ہوئی گئے ہاں، ظہر نی اذان ہی ملی ہے۔ لیکن ناظرین، افسوس نا مقام ہے، تکی سکنے ہو کتنا پانی ضائع ہوئی رہیا سیکٹر C وچ۔ لوگ پانی آلی بوند بوند میں ترسنے ہیں۔ میں صرف اتنی گزارش کرنا، محکمہ پبلک ہیلتھ نے ایکسیئن کیڑے ناں نی تنخواہ کنے آں اور کیاں کنے آں؟ انہیں ناظرین نگرانی چ ہونا چاہیے کم، کتھوں پیپ لیک ہے، کتھوں ٹھیک کرانا پیسی، کتھوں نہیں ٹھیک کرانا۔ صرف فوٹو سیشن پر رہنے آں، اج یہ کم ہو گیا، کل وہ ہو گیا۔ کیاں ناظرین، کیاں؟ اساں منگلا ڈیم نے قربانی دتی ہے ناظرین، تکی سکنے ہو۔ ایک کتنی نہیں سکے پانی بگی رہیا، او اگے تک گیا ناظرین۔ اس تو بعد ناظرین اتھا اگے بھی پیپ کوئی ٹوٹا، او بھی دسنا مزید۔ میں صرف اتنی گزارش کرنا، ایکسیئن صاحب کیڑی چیز نی تنخواہ کنی رہے ہاں، جیڑے ملازم او کیڑی چیز نی تنخواہ کنی رہے؟ خدارا کوئی خدارا خوف کرو، ماہ رمضان نے مہینے وچ تساں کیسی ڈیوٹی کری رہے ہو اپنی؟ تے باقی اگے جڑی ناظرین دسنے ویڈیو بھی تکو۔ یہ بھی ناظرین تھوڑا پانی لیک اتھا ہے، لیکن ناظرین اتھا نیو ٹاؤن چکسواری نی جیڑی پبلک ہے، ایک ایک بوند میں ترسنی ہے۔ ہن ناظرین یہ تھوڑا پانی بگنا، قطرے قطرے دریا بننا پیا۔ اسی جڑی کہ اپر دسے جا مسجد بنتی ہے نیو ٹاؤن چکسواری سیکٹر C، جو دسنے جڑی کہ اے ناظرین، سیکٹر C نی مسجد وی ہے، ماشاءاللہ بننی سی۔ عوام علاقہ کی گزارش کرتی، تعاون کرو مزید اس نال۔ تے باقی ناظرین، ایسا تکی سکنے ہو، پانی نے تالاب بنتا اتھے وی۔ جنوار جیڑے میونسپل کمیٹی چکسواری پھاٹک بنتی سی، یہ بھی نہیں کنٹرول کر سکے، افسوس نا مقام ہے۔ ہن اے تکی سکنے ناظرین کتنا پانی ضائع ہونا۔ ایک ہے تک کیڑی سائیڈ ناظرین پیپ ٹوٹا، میکی اس ٹائم نظر نہیں آیا، لیکن اے تکی سکنے ناظرین اتنا پانی ضائع ہونا، لمحہ فکریہ۔ میں صرف اے گزارش کرنا، ایکسیئن صاحب کیاں نہیں دورہ کرنے، کیسی تنخواہ کنے آں، کیسی فیسلٹیاں کنے آں؟ ساڑے عوام نے ٹیکس نال تساں تنخواہ کنے ہو، کیڑی چیز نے کنے ہو؟ ماہ رمضان نے مہینے وچ تساں کیڑی چیز نی تنخواہ کنی رہے ہو؟ صرف میں اتنی گزارش کرنا کہ اس پیپ کی فی الفور ٹھیک کرو تاکہ عوامی علاقہ کی پورا ٹائم پانی ملے۔ کہ جہاں بندے کی ناظرین پانی ملنا نہیں۔ اساں منگلا ڈیم ناظرین اتنیاں بڑیاں قربانیاں دتیاں کہ بندے سوچی نہیں سکنے۔ جا ایکسیئن صاحب دتیاں میں قربانیاں، انہیں گھر نہ پانی لبنا ہوئے، او بھی ناظرین اس طرح ویڈیو اپلوڈ کرا آپ خود۔ خدارا کوئی خدا نا خوف کرو، محکمہ پبلک ہیلتھ۔ میں صرف اتنی سی عاجزانہ گزارش کری رہے تھے۔ تے تکو ناظرین او پانی کدھر کو جانا تھا، لائیو دسے تھوڑے جے ناظرین۔ آئے روز ناظرین شکایتاں لبنیاں، کسے والاں وچ ڈھکن کوڑی، کسے کہہ نہیں، کسے کہہ نہیں۔ پلس جیڑے ناظرین وال لگے ہونے، گندا پانی کھلتا، اتھوں کتے پانی پینے، اوہ پیپ لیک ہونے ہیں، اوہ پھر واپس موٹر بند ہونی ناظرین، چوس لے کے واپس کتے جیڑے پانی پینے، اوہ جانے ٹینکی واپس۔ کیا اے جیڑے ایکسیئن صاحب خود آپو پانی پینے انہاں نے؟ خدارا کوئی خدا نا خوف کرو ایکسیئن صاحب۔ تے میں صرف اتنی گزارش کرنا محکمہ پبلک ہیلتھ نی پوری انتظامیہ کی، خدارا کوئی خدا نا خوف کری کے سو اپنی ڈیوٹی دیو۔ نیو ٹاؤن چکسواری پانی بوند بوند میں ترسنا۔ اے جیڑی بجلی نی یونٹاں سڑنیاں، موٹراں اتنی اتنیاں چلیاں، اتنی اتنی مہنگی لگنی موٹر۔ پہلی گل ہے ڈیڑی جیڑی لائیاں ساں ڈیڑی باڑواں وچ، اسے جیڑے لسا تے لوکل بندے، پرائیویٹ بندے موٹراں چلانے سے، پھر سڑی جانی ہے، پھر آنے جی چوہدری نعیم صاحب، رپیال صاحب، او خرچہ کرا، او ٹھیک کرا، کیونکہ او میونسپل کمیٹی چکسواری نے چیئرمین آ۔ سب ذمہ داری انہاں اپنا، تساں نی ذمہ داری کوئی، کوئی پرائیویٹ بندے کی رکھنے اتھے، پرائیویٹ بندے کی رہائشاں دینے اتھے، پرائیویٹ بندے کی موٹراں چلانے کیاں؟ کوئی خدا نا خوف کرو ایکسیئن صاحب، کوئی ایکسیئن صاحب خدا نا خوف کرو۔ تساں ڈیوٹی کیسی نی ہے؟ تساں تنخواہ کیسی کنی رہے ساڑے ٹیکس نے پیسے نال؟ تے باقی ناظرین تکی سکنے ہو، اے اجے تک پیپ بھی نہیں کجن ہوئے، کتنا ٹائم ہوئی گیا۔ افسوس نا مقام ہے ناظرین کہ اتھا بندہ کوئی بولنے آئی نہیں۔ تے باقی ناظرین میں مزید تکساں اگر کوئی ہور لیک ہویا، او بھی دساں انشاءاللہ پیپ، اگر نہ ہویا ناظرین اللہ حافظ۔ اگر کسے عام بندے کی ماڑی گل بری لگی، میں معذرت کرنا۔ اساں منگلا ڈیم نی قربانیاں دتیاں، اساں متاثرہ منگلا ڈیم آ خود۔ کیا فیسلٹیاں دتیاں؟ آوارہ جانور پھرنے پے آں۔ میں وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب گزارش کرنا، خدارا تساں جیڑی اے گڈیاں وزیر حکومت بنی کے چلانے، وزیر حکومت بنتے کیسی بنتی ہو؟ سڑکاں گوبر ہے، آوارہ جانور پھری رہے ہیں، کوئی بندہ پچھنا نہیں ناظرین کی۔ ہن انشاءاللہ اساں اسی آواز بلند کرساں، ٹھیک ہے۔ تے باقی اللہ تعالیٰ اے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے بولنے دسے توفیق فرمائے۔ تے اگر کوئی اور مزید ویڈیو ہوئی دساں انشاءاللہ۔ باقی ناظرین تکی سکنے ہو، نیو ٹاؤن چکسواری جامع مسجد بھی ہے، ماشاءاللہ بڑی خوبصورت بنتی ہے۔ لیکن ناظرین افسوس نا مقام ہے، سو تکی سکنے ہو، نیو ٹاؤن چکسواری مسجد کول گٹر بلاک جو رہے، اتنی زیادہ بدبو ہے ناظرین کہ بندہ سوچی نہیں سکنا۔ اتھا ناظرین سچی گل ہے، 1 منٹ کھلی کے بولنا نہیں ہونا، لیکن میں مجبوری تاں بولنا کہ عوامی علاقہ کی فائدہ ملے۔ اتھے ناظرین لکھاں کروڑاں لے کے لوکاں کوٹھیاں چاڑیاں، پلس ناظرین مسجد وی کول ہے، لوک تراویح وی پڑھنے، نماز وی پڑھنے اتھے، لیکن ناظرین افسوس نا مقام ہے، کہ اتھے گڈر لائن صاف نہیں ہوئی رہی۔ اے ناظرین کھجوراں نے بوٹے تکے ہوسن، الحاج حاجی حنیف صاحب، الحاج حاجی چوہدری یاسین صاحب نی کاوش نال ناظرین عوام علاقہ تعاون نال کھجوراں وی لگی سن۔ اے وی ناظرین ساڑا کھجوراں نے بوٹے جنوڑاں واڑاں نی وجہ تو پٹن گئے آں، جڑاں نے کمزور ہوئی گئے سن، کچھ سکی گئے، کچھ پانی نہیں لگا۔ لیکن ناظرین افسوس نا مقام اے ہے، تساں تکی سکنے ہو، اتنی زیادہ تے بدبو ہے ناظرین کہ بندہ سوچی نہیں سکنا۔ میں صرف اتنا پوچھنا چاہنا وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب، اگر تساں اتھا پلاٹ کول ہوئے، تساں اتھا رہی سکنے ہو؟ تے باقی ناظرین، اللہ تعالیٰ اگے اے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے نی توفیق عطا فرمائے۔ ناظرین، سچی گل ہے، اتھے 2 منٹ وی نہیں کھلنا بندہ سکنا، اسی وجہ ناظرین اتنی زیادہ بدبو اچھنی ہے۔ تے باقی اے دعا کرنے آں کہ اس کی جلد جلد صاف، اور MDH نی انتظامیہ کی، DG صاحب کی گزارش کرنا، خدا را تساں کوئی خدا نا خوف کرو تے وزٹ کرو، کم سے کم جیہڑے گٹر بلاک ہوئے ہیں، بدبو اچھنی ہے، انہیں کی صاف کرائی اوڑو۔